جتگ بہتا پدا کندانا پیداگیں۔ وانا بازی باں بی برمشیں دلا۔ نصیر، ساعت چونتیں؟ ساعت 1:30 و 5 ثانی۔ اے صابر اشکا مارا آرتے دا اوٹگا نندیں تو وت گار ان قادر گروپ کے مار جان۔ ساعت 1:30 و گوست۔ ما بلوچ مارا یوسف قادر نیمگا ترسی۔ اے 34 قادر دنگ نیات کہ شر۔ ہمیشہ پیداگیں گو چھتلیں ریشیا شر کو نرستگیں رسے۔ من دیر نہ کتا۔ انا، تو نیم ساعت زیتے آتکگئے۔ تو دیر نہ کتا، انا 2 ساعت ما ہمدا نشتگیں، ما دلا بیتگا، انا نیا کائیں مار جنا۔ اوئے، اے بلوچ ہمدا چو سر انگت ترستا۔ شر بیا نند، انی بارے ما جنگا جنگ بئیں بجنیں۔ شر بیا دا نند۔ تنگ چو دیر نہ کو، انگت دیر کو تو آ جنگ ترستا۔ اے حمید نہ، برے ماشا جنگ کنی۔ انا، انی نہ رہے، بلے حمید کا ماشا چاری پورا بھی نہیں رہی، بار کجا نہ دیر کا آئے گا گاؤں سے ہم برا۔ آتم، برا حمید اگر چہ لوگا کش بیار۔ اس کے حمید مردمہ جنگ نامین تو پدا مار مارا تیوک کن۔ برو آتم گر چہ لوگا گلی گر بیار۔ ما دامرے روان کنیں، ہمودا مان کرے ما چے برے جنگ مکنیں۔ او تئی ملنگانا عشقا نامی بخشاتا۔ واش بچکا ما جنگ است مرا جنگا۔ ہاں؟ جنگ است میدان۔ No, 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 no. اے آتم مر راج حمید رندا، اے آتم آ دیکھ شما رسیدی مار مجن شر من تو دوئیں۔ اوئے، یار من ما یکے ہمیں دوئیں نہ بجنی۔ No, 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 no. اوئے، یار روچی من اجا چمن توپی لیب تا چار نفر بیتگاں۔ آہو، آ روچی مارا اجا چار نفر تا۔ ہاو، آ روچی کہ مارا اجا چار نفر تا کہ دو تا ما جتگ تا۔ بیا، بیا، میدان ءَ بیا۔ ہاں، آ روچی من گونم تو شمنی سنگت درو جتگاں۔ اے چی سنگتاں؟ درو چوک موک شا دو مزنینے۔ اچ سنگتاں، اچ مئے سنگتاں کم مستر آ چوکاں۔ آ مئے سنگت نہ تو گندگے مئے کرا گڑ گونے آ۔ سنگت۔ وای، ایش مئے سنگت نے گڑ چیا پیداگاں؟ اڑے تو کم کی دیر تے بھی آت کینتی۔ اے اول سر چہ کسترین نہ شروع کنی مسترین۔ کستری و مستری ویل کہ انچو مئے سنگت اور دا انچو مئے سنگت اور دو نفر۔ بلے من دستا تار شم کشاں۔ پروانی بل مئے کستری گوش مئے کستری نہ جنگ کنان کہ یا یا کانچو کان دیما۔ گڑ شر بل جنگ شروع بی، مارا حوصلہ نیت۔ ما بلائیں کار روزگار کنگ ءَ تو مئے وقت اس کا اللہ شما دان لٹ ورے۔ اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتے؟ اڑے آتم، جنگ کت چیا جنگ نہ کہ شپگ نور تو اردل کو اول کے کپتے۔ ما آرتلات شپگ مپگ جنگ واللہ۔ اللہ دنتان دار دے وہ جنگ نہ کنو۔ اڑے میں ہمراہ دنتاں بے وڑیں۔ آ وڑے دنتان نہ وڑے دگہ جناگ نہ بیتا، انچو ہولے زبر تے آتما لیٹا آتا۔ تو گڑا ندی آتما چونی شام آتے دنتان پچے درد کو۔ شام آت پوریں۔ اے ما جنگ بو، اے جنگ ما بو، جنگ ما بو، جنگ ما بو۔ استاد، من جنگ بو، اگہ شمارا مننگی کاری نے گڑا مروان لوگا، منا لوگا کار ہے۔ آو تو بر رات بے، مار تی کار نے، صلاح تو وتی کار کنی، دیما دیگ مئے کار ہیں۔ نصیب پاد جلدی بر دیما۔ حمید پاد۔ صاحب دا، وت کمیس کاشا من کمیس ہونے۔ اللہ کار مرتا ویل کا۔ آ گڑا جنگ مکن گو ترا ویل کنا۔ اللہ میں تسلیم ما، ترا ویل کا۔ وے چو بہنے میں ہمرا کمیسا کش ہمراہ گئے۔ وے چتا بہنے، واد کرو میدان دگ جنگ شروع ہیں۔ شما میں ہمرا پر نامردی جبل خیر بی۔ منی دستا اے تاری مشی کشاں۔ یوسف، میں آبرو ہاں، ہر تو بجا من زانا شانی استاد مزن گردنے من جانتا بل تو پکا۔ آتمنی سرا میں ہمرا شما یک جانتا۔ بلندر یوسف۔ یوسف بجانی لنگ۔ بیا من تو سرین کشکائی کن منی پاد لنگ آ رنگ نبی۔ بس، شما میں ہمراہ پہ نامردی جا، بلے ہر وڑے تکنے ما ہما وڑے جنگ کنا۔ وای کم جنگ نہ کنا۔ ہاں، نہ تو جنگ کنے۔ واہ یوسف، تو جت۔ واقعاً تو شیری ہے۔ اے احمد، منی امید کو ترا آیا۔ چه گنوکیاں، اشی انچو منی گوٹ داشت، پوری منی کشگ رندا تو منی گوٹ پا ہلکو کتا۔ شہر کو گیشتے جنگ نہ کتے، تری ہمودا کوشتگا۔ لاتی ساڑیاں، لاتی سیاست کھلاڑی۔ گوٹا بل، بل، نو جنگ شروع کنی۔ این میں ہمراہی گوٹ سے ہمراہی داشتا۔ ویل کنی گوٹ ہول کو۔ نہ تسلیم نہ بنتی، گوٹا ویل نہ کنا۔ وای، اے مومن رے شکار بی۔ ہاں، استاد بیہوش کو من دلا۔ ہاں، من دلا بیہوش کو۔ ایش پر رئیس نہ مرتا، اودا بیہوش ہیں، برے زیر تی چدا برے۔ بچکاں پاد ای من دلا مرت، جلدی جلدی برے، پاد، پاد، پاد۔ استاد، آ پاد ءَ برے آشتا۔ جتا زان تو جتا وادی کانا آشتا، دات میں آبرو بو۔ جوڑا دیر شتا۔ ہاں، جوڑا دیر شتا، بل تو میں آبرو بو۔ شر بریں، تی آبرو نو کی پوردکے جنگ یہ نہ را، پدا دگہ روچ ڈیک دے جنگ کنے۔ مروچی جاہ جتگ بہتا۔